Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Wassalatu wassalamu ala asrafil anbiya'i wal mursalin wa ala alihi wa sahbihi ajma'in. Qala Allah ta'ala fi kitabihil karim, a'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Ya ayyatuhan nafsul mutmainnah irji'i ila rabbiki radiyatan mardiyah fadkhuli fi ibadi wadkhuli jannati. Wa qala aidan fadhkuruni adhkurkum yastajib lakum du'aakum amma ba'du. Moga kita sareng-sareng buka pembacaan Ratibul Hadad kanthi syahadat tiga kali, istighfar tiga kali. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu min jamil ma'asi wa dhunubi wal khuti'at. Bismillahirrahmanirrahim. Nas'alullaha subhanahu wa ta'ala biniyatil fatiha ala mana wal habib Abdullah bin Alwi al-Haddad wa bijahihi wa barakatihi wa asrarihi wa anwarihi wa ulumihi wa hurmatihi wa karamatihi anna allaha yaj'al niyatina fi niyatihi ala mana wal habib Abdullah bin Alwi al-Haddad nawaina. Monggo sepatahkan niatipun piyambak-piyambak. Ilahi anta maksudi rondo kami tumbi ahmatini mahabbataka wa ma'rifataka wa ala kulli niyatin salihah jami'ah wa ila hadratin nabi sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatihah. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Malik yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'in. Ihdina siratal mustaqim. Siratal ladhina an'amta alayhim. Ghayril maghdubi alayhim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Malik yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء.
وَسِعَ كُرْسِيُّهُ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ آمَنَ الرَّسُولُ بِمَا أُنْزِلَ إِلَيْهِ مِنْ رَبِّهِ وَالْمُؤْمِنُونَ كُلٌّ آمَنَ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين آمين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم
Bismillahilladzi la yadurru ma'asmihi syai'un fil ardi wala fis sama'a wa huwas sami'ul alim. Bismillahilladzi la yadurru ma'asmihi syai'un fil ardi wala fis sama'a wa huwas sami'ul alim. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المعذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المعذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المعذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير
Ya farijal ham, ya kashifal gham, ya man li'abdihi yaghfiru wa yarham. Ya farijal ham, ya kashifal gham, ya man li'abdihi yaghfiru wa yarham. Ya farijal ham, ya kashifal gham, ya man li'abdihi yaghfiru wa yarham. Astaghfirullah rabbal baraya, astaghfirullah minal khataya, astaghfirullah rabbal baraya, astaghfirullah minal khataya. Astaghfirullah rabbal baraya, astaghfirullah minal khataya, astaghfirullah rabbal baraya, astaghfirullah minal khataya. La ilaha illallah, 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 la ilaha illallah. Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam wa syarrafa wa karrama wa majjada wa azzama wa radiyallahu ta'ala an ahli baytihi tahirin wa ashabi rasulillah ajma'in wa tabi'in lahum bi ihsanin ila yaumiddin wa alayna ma'ahum bi rahmatika ya arhamar rahimin. Bismillah الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفاتحة إلى روح حبيبنا وشفيئنا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وآله وأصحابه وذريته أن الله يعلي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا والآخرة ويجعلنا من حزبهم ويرزقنا محبتهم ويتوفنا على ملتهم وينشرنا في زمرتهم
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة إلى روح سيدنا علي الأريدي وإلى روح سيدنا المهاجر إلى الله أحمد بن عيسى، ثم إلى روح سيدنا الفاقه المقدم محمد بن علي بعلوي وأصولهم وفروعهم وجميع ساداتنا علي أبي علوي، أن الله يقدس أرواحهم في الجنة وينور درائهم ويعيد علينا من بركتهم وأنوارهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة إلى أرواح جميع ساداتنا الصوفية، أن الله يقدس أرواحهم في الجنة وينور درائهم ويعيد علينا من بركتهم وأسرارهم وأنوارهم في الدنيا والآخرة ويلحقنا بهم في خير وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة إلى روح صاحب الرتب الأستاذ سيدنا الشريف القطب الغوص عبد الله بن علوي الحدد بعلوي، أن الله يقدس روحه في الجنة وينور درائها ويعيد علينا من بركته وأسراره وأنواره في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة إلى روح سيد علوي بن إبراهيم الحداد، ثم إلى روح الشريفة علوية بنت محمد بن جعفر الحداد، ثم إلى أرواح والدينا ووالديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أجمعين، أن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويسلم أمور المسلمين ويغفهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. آمين يا الله. آمين يا الله. آمين يا الله. يا رب العالمين. بس
Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Amdai wa bi ni'mahu wa yugawi mazidah. Allahumma salli ala sayyidina Muhammad wa ali baydihi wa sahbihi wa sallim. Allahumma inna nas'aluka bihaqil fatihatil mu'azzam wa sab'il mathani an tafda' lana bikulli khairin wa an tatafadda' alayna bikulli khair wa an taj'alana min ahlil khair wa an du'amilana ya maulana mu'amalataka li ahlil khair wa an tahfadhuna fi adyanina wa anfusina wa awladina wa ashabina wa ahbabina min kulli mihnatin wa bu'tin wa dayir innaka waliyun kulli khair wa mutafaddilun bikulli khair wa mu'til likulli khair ya arhamar rahimin wa sallallahu ala sayyidina wa nabina muhammadin sallallahu alaihi wasallam walhamdulillahi rabbil alamin ya rabbal alamin Allahumma inna nas'aluka ridhaka wal jannah wa na'udhu bika min sakhatika wan nar Allahumma inna nas'aluka ridhaka wal jannah wa na'udhu bika min sakhatika wan nar Allahumma inna nas'aluka ridhaka wal jannah wa na'udhu bika min sakhatika wan nar ya 'alima sirri minna la تأتيك الستر عنا وعافنا وعفو عنا وكن لنا حيث كنا يا عالم السر منا لا تأتيك الستر عنا وعافنا وعفو عنا وكن لنا حيث كنا يا عالم السر منا لا تهديك الستر عنا وعافنا واعفو عنا وكن لنا حيث كنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين يا لطيفا بخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا أمان الخائفين آمنا مما نخاف يا أمان الخائفين سلمنا مما نخاف يا أمان الخائفين نجينا مما نخاف
يا أمان الخائفين آمنا مما نخاف يا أمان الخائفين سلمنا مما نخاف يا أمان الخائفين نجينا مما نخاف يا أمان الخائفين آمنا مما نخاف يا أمان الخائفين سلمنا مما نخاف يا أمان الخائفين نجينا مما نخاف بسم الله الرحمن الرحيم الفاتحة بالقبول وإلى حضرة النبي الرسول محمد صلى الله عليه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثُمَّ إِلَى حَضْرَتِي وَنَخُصُوصٌ إِلَى الْقَاضِي أَبِي شُجَاعٍ أَحْمَدَ بِنْ حُسَيْنٍ بِنْ أَحْمَدَ الْأَصْفَهَانِي الْأَبَدَانِي الشَّافِعِيِّ وَإِلَى رُوحِي شَمْسُ الدِّينِ مُحَمَّدٍ بِنْ قَاسِمٍ بِنْ مُحَمَّدٍ الْغَازِي الْقَاهِرِي الشَّافِعِيِّ أَبُو عَبْدِ اللَّهِ ابْنُ الْغَرَبِيِّ وَنَخُصُوصٌ إِلَى أُسْتَاذِنَا وَمَشَايِخِنَا وَمَوْلَانَا الْفَاتِحَةَ أَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ الرَّحْمَنِ الرَّحِيمِ مَالِكِ يَوْمِ الدِّينِ إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ونخصوصا إلى والدي ووالدتي monggo sebatakan putra putri ini pun mungkin moga Allah Subhanahu Wa Taala jadikan putra putri kita solih solihah wa ila susun jasadi wa rohi Siti Fatimah inti Allahumma ja'alli waladi wa walidati salihan mutmainan Al-Fatiha A'udhu billahi minash shaitanir rajim Bismillahirrahmanirrahim Alhamdulillahi rabbil alamin Ar-Rahmanirrahim Malik yawmiddin Iyaka na'budu wa iyaka nasta'in Ihdina siratal mustaqim Siratal ladhina an'amta alayhim Ghairil maghdubi alayhim Waladdallin Amin. Bismillahirrahmanirrahim. Qala al-musannif rahimallahu taala wa nafa'ana bihi wa bi'ulumihi fi daraini. Amin ya rabbal alamin. Mugi-mugi pembacaan Ratibul Hadad Allah Subhanahu wa taala senantiasa menyempurnakan dan menerima bacaan kita. Amin amin ya rabbal alamin. Sehingga fadilah ataupun keutamaan dari Ratibul Hadad berguna untuk kita, khususnya untuk anak-anak kita yang belum dikaruniai anak. Semoga Allah Subhanahu wa taala segera memberikan karunia anak. Amin amin ya rabbal alamin. Kita akan melanjutkan pembacaan kitab Fathul Qarib, sudah sampai bab tentang Salatul Khauf.